السلام عليكم البنات، ان شاء الله تكونوا بخير وعلى خير. لا فيديو تاع اليوم ان شاء الله كالعاده غادي نهضروا على لي بارفان. على بالي بلي هاد لي فيديو تبغوهم. درت ديجا دو فيديو في لاشين تاعي على لي بارفان ورماركيت بلي تلاقاو تجاوب كبير. دونك كاين دي بارفان هاد دارنييرمون لي في انا نبغي يا لي بارفان يا لي بيجو. بالك تشوفوا لي فيديو تاعي. دونك دارنييرمون عجبوني بليزيور بارفان. دونك ما جي كراكي. دونك ما شريت بليزيور بارفان غادي تشوفوا معايا. سي لي ما عرفتش نخير بيناتهم تالمون لي عجبوني رفت. دونك وهاد لي بارفان لا بلوبار تاع هاد لا بيريود تاع الشتا. دونك جو في بارطاجي افيك فو لي سونتور شاك بارفان كي داير. بالك سيغتان في اللي يكونوا باغيين يشرو ان بارفان ولا يولوا هاد لا فيديو ويدو اون ايدي تعجبهم حاجه ولا او ما يعرفوا البارفان كي داير. دونك on commence tout de suite. Donc on va commencer les filles. هذا c'est le premier parfum. C'est de Only One de Chigabana de Only One. Donc هذا les filles c'est un parfum. C'est une tuerie هذا اللي شماته. Je vous invite روحوا شموه في سيفورا ولا ماست ولا. C'est un parfum libre, le genre des parfums comme Black Opium, comme de Good Girl. Donc هذا البارفان غادي يعجبكم. Donc c'est un parfum oriental vanillé. بالك غادي ترماركو بلي la plupart de mes parfums sont des parfums orientaux. Comme note de tête, il contient bergamote, violette et orange. Note de cœur, c'est l'iris, café, poire, rose, fleur d'oranger. La plupart de mes parfums فيهم هاد l'ingrédient de fleur d'oranger. Donc تشوف. Note de fond, c'est patchouli, caramel et vanille. جاية note de tête, جاية note de cœur et جاية note de fond. Note de tête هي مي ديروا ترشوا البارفان الأول اللي غادي تشموه. Le cœur après quelques heures. Note de fond هو le fond تاع البارفان اللي يبقى فيكم. Donc c'est un parfum il dure. ديروا الصباح تشموه تاع العشيه فيكم. Je vous invite les filles اللي شموه وردوا لي الخبر. Donc deuxième parfum غادي نهضروا على هاد لو بارفان. هذا سي فلور مسك دو نارسيسو رودريغيز فور هير. كاين لا بوتاي هذيك الغوز بال تانيك شباب. هذا جاي هذا تنجموا تستعملوه في ليفير كوم تنجموا تستعملوه في الربيع في البرينطون ولا في مام كاين سيغتان في اللي يستعملوه في الصيف. هذا مام هذا اللي فيه سي ان بارفان اكسيلون. سي ان بارفان فلورال بوازي musqué. Note de tête qui m'a donné toujours, c'est le mitrochou parfum. Note de tête, chetchemou, poivre et rose. Note de cœur, après quelques heures, la rose, pivoine et musc. Note de fond, c'est patchouli, c'est ambre et violette. هذا ثاني parfum اللي تبغي de Only One يعجبها مام هذا. هادو دو شريتهم ما تندمش عليهم. Le troisième parfum, on passe au parfum Si. Si intense. Si intense, même on dit si l'ancienne version. هذا قرب يكمل ما باقيش فيه بزاف. هذه لا بوتاي تاع 50 مليلتر. دونك شريت الكبيره وشريتها في الانتونس. C'est un chyprès fruité. Si. Note de tête فيه cassis, mandarine, bergamote et fessia. Note de cœur فيها rose, فيها néroli. Note de fond patchouli, boisé et vanillé. Donc si راني يعني تعرف je pense la plupart des filles شماو aussi normal ou l'intense. هذه جايه plus intense على la version d'origine. و le parfum si ماشي le parfum اللي بيديروا تحسوا به غير نتوما ولونطوراج غير يسلموا عليكم يكونوا قراب منكم. ماشي البارفان اللي تمشيو بارفان
داير حالة. دونك سيتي ان بارفان، انا عجبوني هاد لي بارفان لي. دونك on passe au Dior. Dior كان عندي Pure Poison, c'est mon parfum préféré. هو Pure Poison مباقيليش بزاف فيه، راه غادي ميم با لا موتي راه غادي يكمل. دونك ابري لو دوزيام اللي دخل في لا كوليكسيون سي Poison Girl. هذا تانيك شباب لي فيه، هذا سي اورينتال فانيي. هذا جاي شويه خفيف على هذا Poison Girl. جاني بلو سي لوت بارفان plus léger que Pure Poison, ou le plus كاين هذا Hypnotique Poison de chez Dior. هذا شويه c'est un parfum d'hiver كما قلت لكم. il est différent على le Pure Poison على Poison Girl. Hypnotique Poison c'est un parfum oriental vanillé كيما Poison Girl, c'est la même chose, c'est oriental vanillé. Note de tête c'est réglisse et l'amande. Note de cœur c'est jasmin, santal et fleur d'oranger. Comme toujours, j'adore le fleur d'oranger, les parfums. Note de fond c'est fève tonka et vanille. Fleur d'oranger, mingle fleur d'oranger, ماشي l'odeur هذيك تاع نشموها تاع مازار. C'est l'association avec هادو différentes ingrédients. La rose, le jasmin, le تعطي un côté chic fleur d'oranger. على حسب les parfums اللي نبغيهم انا كيما Pure Poison. Pure Poison فيه parmi les ingrédients فيه fleur d'oranger. هذا hypnotique جاي l'odeur تاعها c'est l'eau de parfum. Je pense انا ما شميتش l'eau de toilette, mais l'eau de toilette je pense جايه plus fruitée, mais هذا جاي plus sucré, فيه plus l'amande, l'odeur تاع l'amande et la vanille et fleur d'oranger. ويبقى c'est un parfum d'hiver اللي ديريه يشدلك كاع لا journée. c'est de la gamme Dior. Le deuxième parfum تاع Dior c'est هذا les filles, c'est Dior Addict. هذا c'est un ancien parfum mais très chic. هذا في الديبار ملي كنت نشمه كان يجيني شويه ثقيل, mais dernièrement ما على باليش كيف عجبني. Donc Dior Addict c'est un oriental floral. Comme note de tête عندنا mûre et feuilles de mandarinier. Note de cœur c'est fleur d'oranger, jasmin et rose. Note de fond c'est bois santal, fève tonka et vanille. هذا c'est un parfum très chic. هذا البارفان soit on aime soit on n'aime pas, soit يعجبك وتبغيه soit c'est pas ton genre. Donc كملوا مع لي بارفان تاع l'hiver ou les derniers parfums achetés. كاين سكاندال parmi شميته جاني trop sucré. Parmi les ingrédients تاعه c'est le miel, mais c'est un parfum très classe. مي تشمها مع الديبut تاعي il est trop sucré, بعد note de cœur et note de fond autre chose. Donc c'est un chyprès floral. هو aussi c'est de la même gamme, la même. هذا تاني chyprès, هذا chyprès fruité وهذا chyprès floral. Note de tête c'est l'orange sanguine, mandarine. Note de cœur c'est le miel, على قلت لكم sucré, gardenia, jasmin, fleur d'oranger. Note de fond c'est patchouli, caramel et réglisse. في الديبار مي شميته باللي جاي كيما اولمبيا, مي انا اولمبيا ما تعجبنيش, باكو رابان هذيك ما نحملهاش, مي ابري عجبني. دونك on passe au parfum Alien. La plupart تاعكم تعرفوا Alien. هذا سي Alien eau de parfum. Avant كان عندي Alien eau de toilette. Eau de toilette extraordinaire. J'ai plus citronné, plus frais, mais يبقى
يبقى كان يشد فيا كاع لا جورني، يشد فيا في لي فيتمون يقعد. هذا سي الين الي اورينتال بوازي كوم نوت دو تيت فيه جاسمين، كوم نوت دو كور فيه الي بوازي، كوم نوت دو فون فيه لامبر العنبر. هادو لي بارفان اورينتو، لي بارفان جينيرالمون هادوك الشرقيين اللي تلقاو فيهم العنبر، تلقاو فيهم الياسمين، العنبر. لي زوتر بارفان تاع ليفر كاين هذا ديجا حكيت لكم عليه هذا سيتي لو بارفان تاع العام اللي فات، تاع ليفر تاع العام اللي فات، كنت غير هو سي غود جيرل كارولينا هيريرا. هذا سي بارفان شباب. سي ان بارفان اللي في الديبار يعطيني اون سونساسيون، بعد او كور دو لا جورني يولي هذاك لو فون فانيي اللي يسق فيك، داك لو فون شباب. كاين تانيك هذا لي في سي ان بارفان ديفير، هذا ماي بربري بلاك، لا مارك بربري لي بارفان تاعهم شابين. كاين عندي هذا ماي بربري بلاك، ميم عندي بلوش الي ليجي، نجمو ديرو في الربيع ديرو في الصيف، مي هذا بلاك سي جاي قاصح وجاي لودور تاع لي فلور. ديرو غير بشيت وحده وتخرجوا تشد فيكم كاع لا جورني. دونك نورمالمون ما نسيت والو. هذا لو ديرني بارفان، هذا ميم هذا في البدايه تاع هاد لي دو موا توالة كنت غير لا نوي تريزور على فولي، كنت غير بيه وانا غادي نكمل لا نوي تريزور على فولي. هذا سي ان بارفان كي سون لا روز، لا روز بصح ديك لا روز كلاس. بارفان اللي ما يديرونجيش ديروه نتوما، تشموه نتوما، واللي يكون قريب عليكم. و سي ان بارفان شموه لي في، سي ان بارفان اكسيلون. انا لا نوي تريزور او دو بارفان ما عجبنيش، يعني قوي بالبزاف. هذا عجبني. وكاين لا نوي تريزور او دو تواليت، هذاك تانيك الي اكسيلون. هذاك مازال ما شريتهش، مي جو بونس با نشريه كاع درك. دونك هذه هي لا فيديو تاع اليوم لي في. ما تنسوش تخلوا لي دي كومونتير، ماذا بيا نعرف لي بارفان بريفيري تاعكم، نعرف شاتبوكم تيب دو بارفان اللي عندهم لو ميم جونر كيفي لي بارفان يبغوهم، نصحوني دوطخ بارفان. هذه هي لا فيديو تاع اليوم لي في. ان شاء الله تكونوا تقعدوا بخير، وحتى نتلاقوا فيديو جديده ان شاء الله. لا عجبتكم لا فيديو ما تنسوش ديروا اشتراك في القناه وديروا لايك لا فيديو، والسلام عليكم.